السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ تساں میرے چینل کوں سب توں پہلے سبسکرائب کریسو چا، ساݙے نال ایہا محبتاں ونڈیسو چا۔ اڄ تہاکوں ملویندے پئے ہیں سلیم سنگر نال، جیڑھا اڄ توں کم از کم 2، 4 سال پہلے ٻہوں ہی اچھا سنگر ہا، لیکن ہک یار اوندے نال بغاوت جو کیتے سی، اوں سنگر گیری ختم کر ݙتی ہے۔ لیکن اساں اوندے جذباتیں کوں ہݨ ہیں ٹائم لائن تے گھن تے آوݨ دی کوشش پئے کریندے ہیں، بھئی کہیں طرح ولا آ ونڄن، سنگر گیری کرن۔ تاں اوندے نال تہاکوں ملویندے ہیں، مزید ݙو چار ٻول وی تہاکوں سݨیسن۔ سئیں کیمرہ اݙے کرو سنگر صاحب دو۔ وے تیݙی سوچ ہئی نکھڑے مر ویسی، آ ݙیکھ ایویں خوشحال ودوں۔ واہ واہ۔ کوئی غم کینی، اکھ نم کینی، سکھ نال نبھیندے سال ودوں۔ واہ واہ۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہنی، جیندی خاطر تیں رسوا کیتے۔ ہائے ہائے۔ آ سینہ چیر کے ݙیکھ ساݙا، اتے امان سکون تباہ تھی ڳئے۔ ہائے۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہنی۔ تیں سمجھے مرسی ڳل لڳسی، کریں دفن نہ کفن دی لیر سٹیں۔ اوئے جݙاں درد اکبر مر پوواں، وت لاش کوہیل تے گھیل سٹیں۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہنی، جیندی خاطر تیں رسوا کیتے۔ آ سینہ چیر کے ݙیکھ ساݙا، اتے امان سکون تباہ تھی ڳئے۔ ݙیکھ گھدا ہوسی سنگر صاحب، سلیم سنگر بھائی کوں، کتنا انہیں دی آواز اچ ٹیلنٹ ہے اور کتنے ہی ماشاءاللہ سریلے ہن۔ تے تساں ہیں ٹائم ساݙا یوٹیوب چینل جیویں ݙیہدے ٻیٹھے وے، ساݙے ویڈیو کوں، ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور اڳلی ویڈیو انشاءاللہ جیویں اساں بݨیسوں تساں تک آ ویسی۔